السلام علیکم میݙے دوستو، بھراوو، سنگتیو تے مترو، کیا حال ہن جی؟ ٹھیک ہیوے سارے؟ طبیعت صحت سارا ٹھیک ہے؟ سنگت، اسی بروٹ دی سبزی منڈی کول آئے ودے ہیں۔ ٹائم کافی لیٹ تھی ڳیا، اساں رات کروڑ رہے ہاسے تے آندے ہیں نکلے تے تہاکوں منڈی تے ختم تھی ڳیا، باقی تہاکوں مناظر ݙکھیندے ہیں۔ منڈی، اے منڈی ہے۔ میں تاں آکھیا ڳلی گزردی پئی، او تاں منڈی دا ہی ہوئے۔ او منڈی تے شفٹ کیتے، نویں منڈی دا پتہ ساکوں ہی کون ہے۔ سنگت، بٹھا چلدا کھڑا ہے، کروڑ چوں ہݨ نکلدے ودے ہاسے، ݙکھیندے پئے۔ تے ودا موٹر سائیکل تے ہاں، راتی سنگتی ول آیا، میں آں اکلا۔ ایݙے کو 20 کلومیٹر ٻیہل شہر، ساݙا اپݨا ٻیہل۔ اے عینکاں لالا ٻیٹھا ہئی۔ تے اے اسی ٹائم آندا پئے استاد، دھرکدا آندا ہے روڈ دے اتے۔ اے چیک کر، روڈ the level he اپݨا بݨا پیا استاد۔ سنگت، ویندے پئے اساں گھر دو، تے ساݙے حق اچ دعا کرے۔ اے موٹر سائیکل دی میٹر چیک کرو۔ میݙی عادت ہے میٹر ٻہوں ہی موٹر سائیکل ایسا چلانا، میٹر نہیں چلدا، اتنا ہوندا ہے۔ تے سنگت، پچھاں پولیس کو بچیاں دے ݙیکھݨ، متاں کو پولیس چمبڑ ونڄے۔ تے دعا کرو، اتھاں کروڑ تے لائسنس واسطے بڑی سختی ہے۔ 1 کروڑ بائی پاس، اے ݙیکھو پہنچ ڳئے ہیں۔ تے بائی پاس کول ودے سنگتی۔ تے اساں ہݨ ٻیہل توں روانہ ہیں۔ ونڄ کے بعد ٻیہل دا کوئی نواں حال چال چیسوں۔ تے اے بائی پاس ذرائع ہن تے ویندا پیا۔ اے روڈ ہالے زیر تعمیر ہے، بݨدا ودا ہے۔ تے اے بݨا ہویا ہے۔ ٹھیک ہے سنگت، اے بٹھا لڳا ہویا ہے۔ انہاں نال مسجد بݨی ہوئی ہے، ݙیہدے پئے وے۔ انہوں ہی بٹھا لڳا ہویا، میں اڳے تہاکوں پچھلی ویڈیو ݙسیا ہے۔ ساݙے پاسے بٹھے بے حساب ہے بٹھے۔ اتھے طبقہ کچے والے ݙٹھے نے، کروڑ شہر چوں نکلا تے کوئی دیہات شروع تھی ڳیا۔ اتھے یعنی کہ کوئی اتنا شہر وغیرہ۔ ہاں، اے زیادہ تر کچے دے لوگ ہن، بٹھاں تے رہندے نے، پڑھے لکھے کونی، کوئی ہی نہیں سہی تاں او شودے بٹھاں دے کم کردے نے، بے روزگاری ہے۔ نوکریاں دے موقع کونی، مواقع نہیں ملدے بنداں کوں، کوئی ہن تاں کوئی لڳ ویندے ہن، میرٹ تے نہیں آندے، اڳاں پچھاں سارا سین ایہو جیہا بݨا ہوئے۔ تے بس پچھے غریب شودے روٹی جو کھاوݨی ہوئی، تے او آتی او کریندے اپݨا حساب کتاب جو کجھ کرݨا ہووے، او ودا رہندا ہے۔ سنگت، اے موٹر سائیکل ہے تے اے میں ودا کلئی۔ تے میں آکھیا چلو دوستاں کوں ݙکھاواں اسے تے ڳالھ گپ ملاواں انہاں نال تے روڈ چیک کراواں انہاں کوں۔ اڳے تہاکوں ݙکھایا وی روڈ تے اوں وار ہی پچھلا ٹائم جو آندے پئے سے اساں فاتحے دے اتے تے ہݨ ولا ویندے ہیں ولے۔ میں آکھیا چلو ہݨ واپسی دا منظر ݙکھاواں تہاکوں۔ ݙسدی پئی ہوسی اتھوں مل۔ اے اٹے والی مل کھڑی ہے، پتہ نہیں کیا ناں ہے، حالے زیر تعمیر ہے۔ بابا ٹائم گزر ڳیا بڑا۔ اے حالے اوویں دی اوویں ہے۔ اے کروڑ والا روڈ تے بڑا اہتمام کر کھڑا ہے۔ پہاڑاں والی جیپ ودی ہوئی۔ تے اے سنگت ݙیہدے پئے وے۔ اے او فیکٹری ہے، مل ہے۔ اے نا اتھاں بورڈ لائن، کیا ہی بات ہے، روڈ تھوڑا جیہا مڑدا پئے، راتی ٹریفک جلے آندی ہے نا، لائٹ ہوندی ہے تے اے جھا ٻلدی ہے۔ تاں بندہ کوں پتہ لڳ ویندا ہے، لائٹ دے عکس ہے، لائٹ ٻلدی ہوندی ہے، پتہ لڳ ویندا ہے۔ تو اے موڑ تھوڑا بہت، اتنا خیر موڑ کونی ہے، تھوڑا بہت ایں واسطے نے ݙوہاں پاسوں لڳا ہوئے بورڈ ݙیہدے پئے وے۔ انوں والا کوئی ݙکھیندی، انوں والا کوئی ݙکھیندی۔ سنگت، اے او مل وے، اٹے والی مل لڳدی پئی حالے۔ تے حالے لڳدی ودی ہے۔ اے او گھر آباد کر چھوڑ، میرا خیال ناں دی مل لڳدی پئی ہے۔ تے اے ݙیہدے پئے ہو گھر۔ اے نال پتہ نہیں سیاڑ اس دی پتہ نہیں کیا چیز ہے۔ تے اے پٹرول پمپ ہے، اے حالے پانی چلا۔ اے پچھوں مل ہے۔ لوکو کلیئر کھانے ہیں۔ اے ݙیکھو۔ اے حالے مل ہی کونی بݨی۔ ٹھیک ہے سنگت، میݙے توں سارے بندے چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ جنہاں جنہاں نہیں کیتا او کر گھنو۔ تے